ولا تقعد العلامك ما متزوج؟ قال بعدني افكر. ما شاء الله عليك. وبعدين قال اريد امن مستقبلي. وبعدين قال يا اخي انا اخاف المسؤولية المبكرة. حليلك الاسد، تخاف المسؤولية المبكرة ولدي. عاد عند البنيات ما اريد اتزوج. ليش بنتي؟ اكمل دراستي الثانوية. زين، اهلا وسهلا. وبعدين دبلوم، وبعدين الكلية، وبعدين ايش؟ الماستر. عاد شيء من المتطورات الماستر. زين ماستري. بعدين اريد انا اكون دكتورة. انا اكون دكتورة. بعد تسوي كذا بتسمي دكتورة. وبعدين فات قطار الزواج وتأشر اخر عربه ما وقفت لها. صح ولا لا؟ وصلت 40 سنة، 35 سنة، 40، عادها قريبه. وابوي ما حد يخطبني من بيك.